акнун дӯстони азиз таваҷҷӯҳ кунед ба рақобати комроншоҳи устопирён муқобили намояндаи Британияи Кабир. Jamal Petgrave. ки оморан устопирён аз рӯи натиҷаҳо дар гузашта дар мусобиқаҳо уман дар радабандӣ аз ин варзишгар бартарӣ дорад ва умедворам ҳастем ки дар ин рақобат ҷудокори таҷрибадори кишвари мо пирӯзӣ ба даст меорад. дар радабандии олимпӣ кӯшиши ҳарду ва ҳаминак як усули зебо аз ҷониби комроншоҳи устопирён, вале натиҷа тағйир наёфт. рақобати ҳарду бидуни анҷом додани ягон иштибоҳ сурат мегирад ва барои камфаъолӣ шояд ки Petgrave огоҳӣ бигирад, вале инро партофте ки охирин устопирён иҷро кард, довар натиҷаи вазари дод ва ҳоло комроншоҳи устопирён бо як вазари дар пеш аст ва метавонад дар 2 дақиқае ки боқӣ мондааст бо иҷрои усули зебои дигар Petgraveро аз садди роҳи худ берун созад. ва мусаллам аст ки дар ин рақобат комроншоҳи устопирён чӣ гуна ки ишора кардем бартарии комил дорад. фақат Petgrave бар ҳимоя барои дифои худ кор мекунад ки ин шояд ба огоҳии ӯ оварда расонад. ҳоло дар замин комроншоҳи устопирён кӯшиш мекунад ки Petgraveро ба таслим шудан маҷбур кунад ва барои камфаъолӣ шояд ки Petgrave огоҳӣ бигирад. Не. Tatami 3, next contest, first round, men under 90 kilo. In blue judogi from Tajikistan, Umedjon Rajabov. In white judogi from France, Maxime Gaël Ngayev Hambourg. комроншоҳи устопирён дар радабандии олимпӣ, яъне бозиҳои олимпӣ дар мавқеи 19-ум қарор дорад ва ин мусобиқа Анталия Grand Slam 2024 як имконияти хуби дигар аст ки оморҳо беҳтар шавад ва феълан ӯ 2446 имтиёз дорад дар ин радабандӣ. оморҳоро беҳтар кунад ва барои ба таври автоматӣ роҳ ёфтан ба мусобиқаи фароҷаҳонӣ, яъне ки бозиҳои олимпӣ, ягон ҷои шаку тардид боқӣ намонад. ҳоло дар рақобат бо намояндаи Британияи Кабир бо имтиёзи як ва зари комроншоҳи устопирён дар пеш аст ва аз рӯи фаъолӣ, аз рӯи иҷрои усулҳои пайҳам бартарии комилам дорад. ва ин чи як бархурде аз ҷониби ҳарду, вале кӯшиши аввал аз ҷониби комроншоҳи устопирён буд.
тасаввур кунед ки тӯли ин дақиқаҳое ки ҳарду ин ҷудокор миёни ҳам рақобат карданд, касе аз онҳо ба ягон иштибоҳи кӯчак даст наёфт ва бидуни ягон огоҳӣ, бидуни ягон шидо ва акнун ба истилоҳи чашм гирифт комроншоҳи устопирён аз ҷониби довар бо як шидо ҷазо дода мешавад. иҷро накардани усул ва андаке фаъол набудан ин ба манфиати кор нест. ва ҳамин тавр дӯстони азиз бо имтиёзи як ва зари комроншоҳи устопирён роҳи худро дар рақобатҳои вазни то 90 килои Анталия Гранд Слам 2024 идома медиҳад. Next contest on Tatami 2, men under 90 kilos. Blue judogi representing ва дӯстони азиз шуморо даъват мекунем ба тамошои гӯштини яке аз ситораҳои гӯштини ҷудои кишвар комроншоҳи устопирён ки дар рақобати аввал намояндаи Британияи Кабирро аз роҳи худ берун кард ва ҳаминак бо Ван Тенд намояндаи Нидерланд ки дар рақобати аввал озод буд қувваозмоӣ мекунад. кӯшиши ҳарду дар ҳолати росто ва зуд аз чанголи ҳариф ҷудо шудану ба ҳамла гузаштан аз ҷониби устопирён ки ҳоло натиҷа ба бор наовард. Ноэл Ван Тенд намояндаи Нидерланд ки 32 сола аст, таҷрибаи бузург дар мусобиқаҳои Гранд Слам, ҳатто мусобиқаҳои бузурги ҷудоро дорад ва мавқеи 14-умро дар радабандии ҷаҳонӣ касб кардааст. Tatami 4-time for the men's category, second round, under 90 kg. In blue from Republic of Korea, Lee Sung-ho. In white, representing Uzbekistan, Tokyo Olympic Games bronze medalist, Davlat Bubonov. докори рақами 14 ҷаҳон аллакай ба ду иштибоҳ даст ёфт, ба ду иштибоҳ албатта ки рӯбарӯ шуд ва ду огоҳиам аз ҷониби ҳариф гирифт ва фориғболии Ван Тенд. ин имконияте барои устопирён аст ки барои иҷрои усул кардан кӯшиш мекунад. фаъолии комроншоҳи устопирён дар чанд сонияи охир дӯстони азиз ба Ван Тенд намояндаи Нидерланд, яке аз ситораҳои гӯштини ҷудо, ишораи огоҳӣ меорад ва ана ҳамин хел фаъолӣ ва зуд ба ҳамла гузаштан
ба манфиати кор мешавад ва устопирион дар ана ҳамин гуна бархурдҳо дар ана ҳамин гуна ба қавле аз домони якдигар гирифтанҳо таҷрибаи зур иҷрои усул карданро дорад ва моро интизор ҳастем ки ба чӣ коре анҷом меёбад ва ин иҷрои усул дар иҷрои Комроншоҳи Устопирион буд ки ҳариф ҳамакнун ба гирифтани шидои дуюм муҷозот мешавад, рӯбарӯ мешавад ва акнун қувваҳо баробар, натиҷаҳо баробар аст. Комроншоҳи Устопирионро мебояд аз ҳамон таҷрибаи бузурги худ кор бигирад ва зуд ба ҳамла ба иҷрои усул гузарад, вагарна дар рақобати росто он қадар оқибати хуб надорад ва акнун зуд мисли гург ба ҳамла мегузарад, вале ин имконият медиҳад ки Ван Тен ба контур ҳуҷум, яъне ки аз контур ҳамла истифода бигирад. یک رقابتی به اجرای اصول در اجرای هر دو قوه برابر دارند و از این خاطر هیچ کدام برای اجرای اصول کوشش نمیکند و کامرانشاه دو مراتب است که الان کسر دوم بنشیند. اون دوار باید که سری کار نگرفتن Ван Тен به حمله ها قضاوت کند، اما کامرانشاه اوستوپیریون رقابتی آنها با مرحله اکنون هر دو آگاهگی دارند. من تماما اشتباه کوچک کردن باید از جانب کامرانشاه اوستوپیریون اتفاق نیفتد و برای حمله های پای در پای و گرفتن یک امتیاز تمام نیرو و قوه باید صرف شود. کامرانشاه اوستوپیریون دستان حریف را از گریبان خود، از جدوگی خود بیرون میکند تا Ван Тен بیزیرک 5 زینه از او در ردبندی جهانی بالا میستد و کار دست نزد. خوب اکنون اینک داخل شدن کامرانشاه اوستوپیریون با موقع اجرای اصول کردن. مخلصان از منبر میدان با زبان توجیهی کامرانشاه را دستگیری دارند و همگنان باور دارم که از پشت آینه نیلگون در همین لحظه های حساس مخلصان تاجیک سر پا می نشینند. بله داور چی قضاوت دارد. بله دوستان عزیز، The winner from Azerbaijan, Bugar Taliban. شیدای سیوم با Ван Тен. بله در مقابل کامرانشاه اوستوپیریون در 2 دقیقه آخری بازی و وقت‌های اساسی تماما دست و پا خورده شده بود Ван Тен و کامرانشاه اوستوپیریون همون 2 اشتباهی که در آغاز رقابت کرده بود تا این جانب دیگر به یگان اشتباه راه نداد. شارحی و در اجرای همکاری دیگر هم سوربون میسایب تماشا کنید. بار دیگر درود به همه شما دوستان عزیز، مخلصان و هواداران شبکه ورزش که همین حالا رقابت کامرانشاه اوستوپیریون را تماشا دارید. ما حتی
дуруд ногуфта, салом ногуфта комроншоҳи устопириён шикаст мехӯрад, аммо инҷо довар гумон мекунам ба хотири мутмаъин шудани қарори ниҳоӣ ба наварҳои такрорӣ менигарад. ҳамин ҳолат аз ҷониби паҳлавони Венгрия Петер Сафрян хушбахтона инҷо вазари баҳогузорӣ карда мешавад ва комроншо акнун шонс дорад ин вазари аз дастрафтаро ҷуброн кунад, чун тахминҳо бештар аст бар ҷониби паҳлавони мо. аз ҷиҳати таҷриба, аз ҷиҳати натоиҷ ҳам комроншоҳи устопириён бештар аст. ҳунараш шидо аллакай дорад. бори дуюм барои баромадан аз рӯи гилем ба паҳлавони мо довар шидо нишон медиҳад. Петр Сафрани чандон паҳлавони 22 солаи Венгрия чандон ҳунари умуман натиҷаи шоистаи мусобиқоти Гранд Сламро надорад ба ҷуз ҳамун як нишони биринҷӣ, аммо бар муқобили комроншо аз сонияҳои аввал хеле хуб шурӯъ кард, дар ҳол имтиёзи вазареро соҳиб шуд ва мавқеият барои паҳлавони мо ба самти қафо инҷо бояд партоф мекард ҳарчи зудтар, аммо аз ин ҳолати мусоид истифода карда натавонист комроншо. аммо вақт ҳаст барои тағйир додани натиҷа. баъд аз оне ки паҳлавони мо инҷо вазаре аст, акнун дар ҳолати асайкоми ҳам як талош кард комроншоҳи устопириён. хуб, ҳарчи хубтар, ҳарчи зудтар, ҳарчи тезтар имтиёзи аз дастрафтаро комроншоҳи устопириён бармегардонад ва имкони ғалаба ҳам наздик мешавад барои паҳлавони мо. аз гиребон ин навбат хеле мустаҳкам дошт комроншо ва таваҷҷӯҳ мекунад барои иҷрои усул. ва боз мавқеъ барои алуки даруна мехоҳад бисёр ҷафз кунад паҳлавони Венгрияро бо худ ва ин навбат ҳам барои руҷӯъ барои партоф кардан буд. ин гуна доштану аз ҳад зиёд истодан хатар дорад, чун довар метавонад ба ҳарду шидо диҳад. ба ҳарду на хушбахтона ба Сафрани паҳлавони Венгрия инҷо шидо медиҳад довар ва рақобат идома мекунад. зидди ҳамла инҷо буд аз ҷониби паҳлавони мо. хуб, имрӯз комроншоҳи устопириён рақобатҳоро аз гурӯҳи си шурӯъ кард. Петгаеве ҷамал аз бритониёи кабирро шикаст дод, баъдан Вантен Нойлро аз Нидерланд таслим кард. чӣ гуна ин фурсатро ба ҳариф гузошта? бубинем ин фишоре ки аз ҷониби Сафрани буд то ба охир мубориза бурд ва акнун бо имтиёзи комил, бо имтиёзи ипон бар муқобили паҳлавони мо зафар меёбад. Петр Сафрани варои худро акнун ба марҳилаи чаҳори якниҳоӣ мебарад ки онҷо бо Санширо Мураи ҷопонӣ нерӯсанҷӣ мекунад. як қадами дигар буд барои комроншо барои роҳ ёфтан ба марҳилаи чаҳори якниҳоӣ, аммо муваффақ шуда натавонист. ва акнун аз ин ҷо кор барои паҳлавони мо дар Гранд-слами Анталия ба анҷом расид.
рақобати дигар дар вазни то 90 кило. умар раҷабов намояндаи дигари тоҷикистон муқобили намояндаи фаронса. умар раҷабов бо ҷудогии кабуд дӯстони азиз рақобат дорад ва намояндаи фаронса максим гаэл амбоу нгаяб бо ҷудогии сафед. аз раҷабов ҳам умед ҳаст ки дар рӯзи охирини рақобатҳо метавонад чӣ кореро ба сомон расонад. албатта ки бар нафъи худ, бар нафъи варзиши ҷудои кишвар. ин варзишгар ҳамагӣ 20 сол дорад ва ҳаминак дар саҳнаҳои бузурги ҷудо рақобат мекунад. аммо ҳарифи 22 солаи ӯ амбоу нгаяб ва инак як шидо ки ҷазо ба намояндаи кишвари мо ба раҷабов дода мешавад ба умед. ҳарифи умедҷон раҷабов амбоу нгаяб хеле ҷудокори ботаҷриба аст. ҳатто дар радабандии ҷаҳонии ҷудо мавқеи 24-умро ишғол кардааст. дар мусобиқаҳои сатҳи баландтарин иштирок ҳам кардааст, мақомҳои дуюм, сеюм. ва инак кӯшиши ҳарифи умедҷон раҷабов ва хушбахтона умедҷон раҷабов дар ин ҳолат аллакай муқобили ин партофти ҳариф омода буд ва метавонад ки иштибоҳое ки дар 2 дақиқаи охири рақобати худ анҷом дод зуд бартараф созад ва аз ҳама муҳим ҳамла кардан ва инак кӯшиши навбатии ҳариф. вале довар чӣ қазоват дорад дар ин ҷо. умедҷонро мебояд андаке ҳушёртар бошад. ҳарифи таҷрибадор аст, ба истилоҳи гурги борондида ҳам ҳаст ва нагузорад ки зуд аз фориғболии ӯ истифода бурда ба ҳамла гузарад. ва инак кӯшиши ӯ сари зону нишаста ва корро ба кор дар замин бурдан. техника, ҷусту чолокӣ ва аз ҳама муҳим зирак будан ва айёрона истифода будан аз усулҳое ки барои худат яъне ки мусоид аст. ва шидои навбатӣ ба ҳарду барои фаъол набудан, барои гӯштӣ нагирифтан, барои гурехтан аз ҳамлаҳои ҳариф. ва умедҷон бояд кӯшиш кунад ки дар ана ҳамин гуна ҳолатҳое ки зери ҳамла қарор мегирад зиракиро аз даст надиҳад ва зуд аз контрҳуҷум истифода бубарад. иштибоҳи андак кӯчак ба нафъи кор нест. ду огоҳӣ аллакай дорад. ва мутаассифона роҳи умедҷон барои нақзи қоидаҳои ҷудо муҷозоти сеюм, огоҳии сеюм ӯро аз идомаи рақобатҳои гранд-слам Анталия маҳрум месозад ва Адамиян роҳи худро идома медиҳад.
Men under 100 kilos, blue judogi representing Tajikistan, Parviz Abdurahmanov. White judogi representing Ukraine, Anton Savitsky. و دوستان عزیز توجه میکنیم بر رقابتی Next contest on tatami was men under عبدالرحمانوف blue judogi representing Tajik, Toman. که در دور اول آزاد بود Representing Uzbekistan, Ayazar و در رقابت دوم با نماینده اوکراین که با جودوگی سفید رقابت میکند آنتون ساویتسکی مبارزه میبرد. Next contest on tatami court, men under 100 kilos, blue judogi representing Japan, Wolf Aoun. پرویز جان Representing Canada, عبدالرحمانوف the winner on tatami 2, در مسابقه های King Shen. سطح بین المللی فقط در مسابقه های منطقوی جایزه های خود را Next دارد contest on tatami 2, و در رده‌بندی جهانی و اینک اجرای اصول خیلی زیبا از جانب او که داور باید سر این پرتاب قضاوت کند که از اصول سومی گایش کار گرفت و به نظر چنین میرسید که یک کتفی ساویتسکی بله دوستان عزیز باید اینجا داور وزاری پیشنهاد کند ولی ببینید که 90 درجه قریب که به نظر چنین میرسید که 90 درجه کتفانی ساویتسکی روی گلیم بود ولی داوران باز بهتر میدونند و کوشش های پرویز جان عبدالرحمانوف در این رقابت خوشبین کننده است. پرویز جان عمربویف پرویز جان عبدالرحمانوف در رده‌بندی یعنی جوانان از 25 مارس سال 2024 در موقع 14 قرار دارد. ولی در رده‌بندی عمومی جهانی یعنی کلانسالان در موقع 104 است. او 19 سال دارد ولی از جانب داور باز شده گرفت 19 سال دارد و آینده میتواند با این هنرنمایی با این درخشش که طی چند وقتی اخیر در مسابقه جودو میکند یکی از چهره های نامبردار جودوی کشور باشد. آنتون ساویتسکی باشد جودوکاری با تجربه است. موقع 31 در رده‌بندی جهان در گرندسلم پاریژ موقع 5 را اشغال کرده است. در مسابقه‌های منطقه‌ای با چند جایزه‌های دیگر دارد و همین تجربه بزرگ داشتن در مسابقه‌های سطح جهانی و 30 سال که قریب 9 سال از پرویز جان برتری دارد. در این رقابت کم کم پرویز جان عبدالرحمانوف را در حالت فارغ حالی قرار می‌دهد ولی شیدوی سیوم علاکه به نتیجه های پرویز و عبدالرحمانوف که حالا اعتراض دارد از نتیجه از خلاصه داور راضی نیست تاثیر گذاشت. برای پرویز عبدالرحمانوف باید این چیز جای آزردگی نباشد برای اینکه در 19 سالگی مقابل یکی از چهره های جودوی اوکراین که در رده‌بندی جهانی موقع حضور دارد در مسابقه های بزرگ جودو از قبیل گرندسلم
و مسابقه‌های منطقوی نتیجه‌های خوب دارد. این رقابت رخشایف رقابت میکند. خوب دوستان عزیز، اکنون توجه شما رو به رقابت اولین نماینده تاجیکستان در وزن تا 100 کیلو جهانگیر مجیدوف جلب میکنیم. دوستان عزیز که با زلیم خان باشاєв از بحرین مبارزه میبرد. Mesdames et messieurs, the winner in white judogi representing Germany, Georgi Zlowy. جهانگیر مجیدوف تا چند پیش در وزن تا 90 کیلو، اون وزنی که کامرانشای استوپیریان رقابت میکند، گوشتین میگیرد و همینک با وزن تا 100 کیلو از ماه مارت همین سال گوشتین میگیرد و تجربه رقابت با جودوکارانی وزن تا 100 کیلو رو بگیم اونقدر ندارد و اکنون برای هر دو، برای کم فعالی، برای حمله نکردن و برای گریز کردن، برای حفاظت پیهم کردن، داور آگاهی میدهد. آخرین دستاورد جهانگیر مجیدوف این موقع هفتم دوشنبه گراند پری 2023 در که در ماه دیون سال 2023 میباشد و حالا باز هم باشاєв و هم مجیدوف در حالت حمله قرار ندارند، در حالت فکر کردن که این میتواند نتیجه بد بیارد. شیدای دوم با جهانگیر مجیدوف در همین خاموشی، در همین کوشش نکردن هایی که چند ثانیه اخیر بود، نماینده بحرین باشاєв حداقل یک مرتبه کوششی از میان پایهای مجیدوف اجرای اصول کردن رو نمود. ولی و اکنون فعالی جهانگیر مجیدوف رو میبینیم دوستان عزیز که در حال به حمله میگذارد و از گریبان حریف میگیرد، از میان پایهای او و تاخیر نه، ولی تاخیر نه، باید وقتی که به حلوک یعنی که از میان پایها در آمدی باید تا آخر آن رو اجرا نمایی. محمد مراد عبدالرحمانوف از کناری گلیم و جهانگیر مجیدوف مصلحت میدهد و اکنون ببینید که کوشش او حتی محمد مراد عبدالرحمانوف را که در حالت خاموشی قرار داشت با پای خزانید و اکنون کار در زمین لحظه های خیلی حساس، ولی داور این مرحله در زمین بودن رو منع میکند. تول نتیجه از جانب یگان نفر نیست و سومی گایش از جانب باشاєв نماینده بحرین که هیچ نتیجه برای او نآورد و جهانگیرم در حالتی آماده باش، یعنی که در حالتی آمادگی قرار داشت. کوشش جهانگیر مجیدوف رو میبینیم، از گریبان حریف میگیرد و همچنین از آستین جودوگی باشاєv میکپد و سر زانو میشنشیند که باشاєv هم نمیگذارد تا جهانگیر مجیدوف این اصول رو با آخر برساند.
اعتراض جهانگیر مجیدوف هم تا جای و قول جای دارد. باشایف قریب که چند ثانیه اخیر فقط در حالتی حفاظت کردن قرار دارد و هیچ حمله از جانب او نمیبینیم. برای چی داور با او شیدو نمیدهد، الگویی نمیدهد. قریب که 2 دقیقه اخیر نیمی رقابت فقط جهانگیر مجیدوف کوشش میکند و کوشش نوبتی او که به نتیجه انجام می‌دهد. باید داور سری کمفاولی باشایف چی قضاوت بکند و پرتافت اخیر هم مشورت طلب میکند، مشورت داوران رو. چیزی نیست، نه با این نه با اون داور هیچ قضاوت نبرآورد، هیچ اشاره هم نکرد. و جهانگیر مجیدوف باید اکنون از اصولهای دیگر کار بگیرد. وقت تا دقیقه های طلایی می رود. 29% رقابت فقط جهانگیر مجیدوف فعال بود و باید زیرکی ورزشی رو در همین گونه حالت های حساس که یک اشتباه و یا یک خطاگی کوچک میتواند همه چی رو برباد بدهد، از دست ندهد. و الکی کدام مخلص با زبان تاجیکی از میان مخلصان صدا بلند میکند که باشایف یعنی که رقیب جهانگیر مجیدوف الکی خسته شده است و جهانگیر مجیدوف اکنون امکان دارد که از این چیز استفاده ببرد. این با جهانگیر مجیدوف دوستان عزیز وزری می‌آورد. امتیازی وزری در دقیقه های طلایی برای جهانگیر مجیدوف غالبیت می‌دهد دوستان عزیز که از یک کانتور حمله یعنی که از حمله حریف استفاده برده او را به یک پهلو خوابانید و اکنون راه خود را جهانگیر مجیدوف در این مسابقه ادامه می‌دهد و عدالت سپرگلیف از گروهی که حال حاضر یعنی که چند پیش با بویمراد مرجانوفی ترکمنستانی رقابت داشت در مرحله دویم رقابت انجام میداد و ببینید که چقدر یک اجرای اصولی زیبا از جانب جهانگیر مجیدوف. جهانگیر مجیدوف البته که استعدادی خیلی عالی در عرصه جودو در گشتن جودو دارد و حالت جسمانیش هم خیلی پرقوت است و میتواند که در همین گونه لحظه هایی که خیلی غلبه به دست بیارد. و اکنون دوستان عزیز وقتی آن رسید که رقابت جهانگیر مجیدوف را با یک نوکار ترک میزبان عدنان کلیچ تماشا نماییم. جهانگیر مجیدوف در رقابت اول خود باشایف زلیم خان رو از روی خود بیرون کرد، یک ورزشگر یک جودوکار تجربه دار رو و اینک با عدنان کلیچ 21 ساله که نتیجه هایش حالا باعث تعریف و تحسین است و در رده‌بندی جهانی هم اونقدر موقع ندارد و اکنون جهانگیر را باید مقابل این جودوکار نوکار زود از یگان اصول استفاده برد که غالبیتی بر محل را صاحب شود. بله اینجا نماینده ترکیه چگونه که در اول اشاره کردم دوستان تجربه کمی کلیچ و تجربه بای جهانگیر مجیدوف در این رقابت باید در ثانیه های اول بر علا مشاهده میشد. اصول سومی گایشی از جانب جهانگیر مجیدوف در سطح خیلی کسبی اجرا کرده شد
و نماینده ترک با 2 شانه روی زمین خوب رفت. غالبیت نوبتی برای جهانگیر مجیدوف و مخلصانش در تاجیکستان مبارک باشد. همکنون راه خود را ادامه می‌دهد و رقیب نوبتی جهانگیر مجیدوف لئوناردو گونسالوس، همون که نوکاک سپرگلیف را با تجربه بزرگ خود شکست داد. این رقابت جهانگیر مجیدوف رقابتی خیلی حساس، خیلی پرشدت و خیلی بگم که مشکل هم هست، چون که لئوناردو گونسالوس چگونه که در بالا اشاره کردیم در رده‌بندی جهانی در وزن 100 کیلو موقع 12ام رو اشغال کرده است. خب در رده‌بندی مقام 12ام را اشغال میکند. حریف جهانگیر باشد مقام 76م. اکنون هر دو هم برای راه یافتن به مرحله 4 یک نهایی اندر میدان میشوند. خوب جهانگیر مجیدوف کبودپوش است. لئوناردو گونسالوس از برزیل با جداگی سفید اندر میدان شده است که تجربه بسیار هم خوب هم دارد. پهلوان 28 ساله برزیلی، اما ما با مهارت جهانگیر مجیدوف هم البته امید می‌بندیم. اولین رسیدش‌ها فشار گونسالوس اینجا بیشتر است. 56 بر 44 است شماره تخمین ها در این پیروزی. من برای پیروزی یا نه بابیوت شیدای اول رو با جهانگیر مجیدوف داد. داوربانو اکنون آن سرعت بلنده که از آغاز بود برای جهانگیر مجیدوف فشاری بیشتر آورد. از 188 125 پیروزی رو با قید گرفته است پهلوان برزیلیا که یعنی حالا همون پایزنی هایش نزدیک بود که برایش امتیاز بیارد. اینجا کمی گونسالوس از زانوی خود لد برداشت و داوربانو هم رقابت را اینجا یک لحظه باز می‌دارد و لئوناردو گونسالوس خوب است، میتواند بله اشاره می‌شود که البته رقابت را ادامه داده میتواند. فشار پهلوان برزیل اینجا بیشتر است و زیادی حمله رو به کار برد جهانگیر، اما نتیجه آور نگردید. خب جهانگیر مجیدوف در مرحله اول پهلوان کشور بحرین رو شکست داد، زریم خان باشایف رو. بعدا عدنان کلیچ رو از ترکیه ناکام ساخت و به این مرحله آمد. اما لئوناردو گونسالوس در مرحله اول آزاد بود. کمفالی پهلوانی ما رو ایان بابیو بار دیگر مشاهده کرد. داوربانو و شیدای دوم رو به جهانگیر داد. اشاره میکند که پهلوان برزیل باید جداگی خود رو به ترتیب درآورد. جهانگیر هرچی خوبتر باید فعال باشد وگرنه شیدای سیوم او رو تهدید میکند فعالی خود رو بیشتر نشان دهد، اما در این میان هم باید نزدیک نرود، موقعیت رو هم نگاه دارد. خب گونسالوس برای برآمدن از روی گلیم شیدای اول رو میگیرد. گونسالوس در مرحله اول آزاد بود. دور دوم سفر گالیف ادیلیت رو از قزاقستان شکست داد. فشار جهانگیر اما بعدا به این مرحله آمد، اما یک رقابت کمتر دارد از پهلوانی ما. آخرین امیدی ما از جداکاران در این
روز همین جهانگیر مجیدов باقی مانده است، چون کامرانشاه استوپیریان امیدجان رجبov و پرویز عبدالرحمانov هم شکست خوردند. یانا بابیچ برای شیده سیوم گمانم اینجا رقابت را باز داشت، اما بعد از بله متاسفانه شیده سیوم را هم با جهانگیر مجیدов میدین و او را از ادامه رقابت خارج میکنند. لیوناردو گونسالویس باشد روی خود را به مرحله 4-1 نهایی میبرد که با